برخێنێر ji bo kêreyê. Çima? Çawa? Berxênêr ji bo kêreyê. Ha, berxênêr ji bo kêreyê. Rast e, berxênyer ji bo kêreyê bi du tişt jê derdikevin. Yek jê li ser zilama hatî gotin. Belê? Yani zilam ê şevin, ê kêrênin, ê tiştê pêş derin. û yek jê jî li ser berxênyer zaten ew tu jê çê nabî, ji kêrê pê bi tişkî nabe. Ew wê bêşa jê kirin goştî bê xwarin. Ev her du tişta ez jê derdixînim. Belê. Ehmed Rostem tu çi dibêjî? وك حاجي جو انه برخينير وقت اثر ناروفا يعني دبي اي شر اي دي بيشاندان هذا كيف بيشي بران او بران برخينيره ووقت في جرجورجي برخيمي يجي شبوك مثلا برخكا بين يعني شبو المالي دمين وخدي تعالى سبحان الله انه اختاق نبي ابراهيم قال له يخو شرجك بكره قربان خدي تعالى بخو قرباني جيرشان ببرخين نير او بران جيرشان وكسي مجي انساني جمير ب وخدي دي بيش جيرد بيجن برانه يعني ناترسه يعني وقتاق رحمتي شهيدين مر مش علتم وفات كرت جاوي خوام جامش على جو الحمد لله لا وين بران مر ولا قرقور مر قرقور يعني برخيمي قرقور يعني انه تقو قرقور برخكي مي. قرقور برخيمي بس برخين نير او برانه يعني دبي فلانكس وك برانه كيه يعني خدا بيش وقول شلي قول شلي ايه براخو خس يعني